بزرگ جی زندگی سی، مطلب اتھے اچھنے جانے سا، ہر پاسے بندے، رونق لگی رہنی سی، جان پچھان دکان ہونی سی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، جدھروں اچھو جاؤ، بڑے نکے نی عزت ہونی سی، ہر بندے نال میل جول ہونا سی۔ So if you don't know by now, then you should probably get familiar. Get familiar. اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لکھاں تے کروڑاں درود و سلام حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم پر تے انہاں نی آل پر۔ معزز ویورز، تساں تکی رہے ہو یوٹیوب چینل انیس سکواڈ اور میں ہاں چوہدری انیس۔ اس ٹائم ویورز میں موجود ہاں موہڑا کنیال ڈڈیال نے اندر، اور اج تو 2 ہفتے پہلے میں اتھا آیا ساں اور اتھا نی اک ویڈیو بنائی سی۔ بیسیکلی اس ویڈیو چ تساں اک تاں پرانا جیڑا موہڑا کنیال ہونا سی او دسیا سی، جتھا اس ٹائم میں موجود ہاں، اور اک اپر جیڑی آبادی ہے جتھا زیادہ ہن لوک رہنے، او دسیا سی۔ اور یقین کرو کہ انہاں ہفتے ڈیڑھ دوواں چ پانی اتنا زیادہ ودھیا ہے، ٹھیک ہے، بالکل آبادی نے کول آئی چکیا ہے۔ اور اج لیٹسٹ سچویشن اس نی تساں دسنے آں، کیونکہ ماڑے کافی ویورز ہن موہڑا کنیال نے، اسپیشلی کچھ رابطہ بھی کرتا سی، اور انہاں کی اسپیشلی دساں کہ اس نی کیا کوئی سچویشن ہے منگلا ڈیم نی، اور منگلا ڈیم تیزی نال ودھی رہیا ہے۔ سو بڑی ویڈیو تکیاں ہوسن، اج کل تے اے دھڑے زیادہ ٹرینڈ بھی آیا کہ کیونکہ پانی تیزی نال ودھی رہیا ہے اور ہور تقریباً چند فٹ، ٹھیک ہے، کچھ فٹاں نی گنجائش ہے۔ ٹوٹل جیڑی اس نی جناب کیپیسٹی ہے نا، او 1242 فٹ ہے، ٹھیک ہے، تقریباً ہن نیڑا ہی لگے آ۔ باقی اج نی ویڈیو چ انشاءاللہ تساں دسنے آں موہڑا کنیال پرانا جیڑا رہنا سی نا، تے باقی جس جگہ سے گئے ساں، اسے اک کھوہ دسیا سی، باقی پرانی آبادی دسی سی۔ او دور ہے، دور ہے جی جناب، بالکل ڈیمے نے اندر آئی چکی ہے۔ تے اج جو جناب امید کرساں کہ اج نی جیڑی ویڈیو ہے، تساں پسند آسی۔ تے جنہاں ساڑا چینل سبسکرائب نہیں کرتا، تے انہاں اگے ریکویسٹ ہے کہ ساڑے یوٹیوب چینل کی سبسکرائب کری گھنو اور اس ویڈیو کی لائک تے شیئر لازمی کرے۔ تے شروع کرنے آں اج نی انٹرسٹنگ ویڈیو۔ ماشاءاللہ، اک گراں نی خوبصورتی، اتھاں نے جیڑے درخت ہونے بڑے بڑے، خاص کری اے جیڑے درخت ہن امبے نا، اتھاں موجود ہاں، یقین کرو کہ اتنی ٹھڈی اس نی چھاں ہے نا۔ اور اوورسیز موہڑا کنیال آلے اس کی جناب انہاں چھاواں کی مس کرنے ہوسو جی، کہ ٹھنڈیاں چھاواں۔ باقی آئی جو، اور تساں دسنے جناب، جس جگہ میں موجود ہاں نا، اے منگلا ڈیم تو کولا کافی دور سی۔ ہن تاں ڈیم بالکل کول آئی چکیا نا، تکنے ہوسو۔ اتھاں مقامی لوکاں نی کشتی اور نال ہی منگلا ڈیم۔ اچھا، تساں کھوہ دسنے آں، اک کھوہ دا پانی نے اندر آئی چکیا، تے باقی اک اے دا موجود ہے۔ اور ڈرون نال تساں دساں، کمپیئر کریں نا کہ پرانی جیڑی ویڈیو سی، اولے منگلا ڈیم کتھا سی اور ہن کتھا ہے، ٹھیک ہے، کمپیئر کری تساں دساں۔ اچھا، ہن اے کھوہ ہونا اس نے پرانا۔ اور اے پرانیاں اکثر میں چیزاں تساں زیادہ تیاں دسنا کہ اے جناب پرانیاں یاداں ہونیاں کچھ لوکاں نیاں، جیڑے اتھے رہنے رہے۔ ہن کیا پتہ کتھا کتھا ہوسن، ٹھیک ہے، کہڑے ملکاں چ ہوسن، کہڑی جگہ ہوسن، ہوسن وی یا نہ ہوسن، ٹھیک ہے، اس دنیا وچ۔ اچھو، ٹھیک ہے، اے جناب، اے وی تقریباً فل ہویا وا، ٹھیک ہے۔ پانی ہے منگلا ڈیم نا، کیونکہ ساون ہے نا، ترسی سارا منگلا ڈیم تھوڑا دور ہے، لیکن پھر وی اس نے اندر پانی بھرن گیا ہے۔ باقی مزید تساں دسنے آں، اس ٹائم تے اسے جگہ موجود ہاں، اپر جلنے آں نا، انشاءاللہ نویں آبادی وی مزید جیڑی رہنی سی نا، او تساں دساں۔ تے باقی ہور سچویشن تساں دسنے آں کہ کیا کوئی حالات ہن اتھے نے۔ انجم صاحب موجود ہن اتھے نے مقامی، اور انجم صاحب، اے دسو کہ جس جگہ میں موجود ہاں، اساں تکنے آں کہ اتھے ملبہ بہت زیادہ ہے، ٹھیک ہے، اے اس نی کیا وجہ ہے؟ اتھے کوئی گھر ہونے سن؟ جی، اتھے مکان ہونے سن۔ جی۔ ٹھیک ہے جی، اب جس طرح فرسٹ ٹائم پانی لگا نا، ڈیم چڑھیا، ٹھیک ہے۔ اس ٹائم پھر اے موو ہوئے بندے۔ اچھا۔ پھر اس نے بعد یہ پٹی شٹی پھر نا اپنے یا نیو ٹاؤن سٹی چ اپنی اٹاں وغیرہ ادھر گھنی گئے؟ ادھر گھنی گئے۔ صحیح، صحیح۔ اے تقریباً کتنا عرصہ ہو چکا ہے نی، اتھوں اجڑے ہو؟ دسو نی ایک باری۔ بس 7-8 سال ہونے پے، فرسٹ ٹائم جانا چڑھیا سی۔ صحیح۔ ٹھیک، ٹھیک۔ باقی تکنے سو میں اصلی چ میں سمجھنا سا کہ نال مسجد ہے، اس نا کوئی نال صحن وغیرہ سی، لیکن اصل وچ ایک دو تین گھر ہونے سے اتھے۔ جی ہاں، تے تین مکان سن۔ ٹھیک، ٹھیک۔ تین مکان سن، انہاں نے اپنا باغ ہونا سی، کھوہ سن انہاں نے اپنے ذاتی۔ جی، جی۔ ٹھیک ہے۔ صحیح۔ ادھر اے گلی ہونی سی، اس نے نال پرے وی مکان سن۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، ادھر وی مکان سن۔ اے وی تقریباً ساری جگہ مکان۔ بالکل۔ یہ فرش اساں تکنے ہیں، بالکل جناب، فرش تاں اس طرح صحیح سلامت موجود ہیں۔ باقی کمریاں نا ملبہ، اس نے بعد کنے وغیرہ موجود ہیں۔ اور اتھوں اٹاں جناب گھنی گئے نیو سٹی دے۔ ٹوٹے شوٹے ملبہ، بیسیکلی جناب اس نی نشاندہی کرنا ہے، اتھے آبادی ہونی سی۔ جی ہاں۔ تے باقی اے ہور مزید کتنا کوئی اگے ہونا سی؟ موڑا کنیال ہے۔ مطلب کہ اے موڑا کنیال تو اس ایریا وچ اچھنا نا۔ ٹھیک ہے۔ اے موڑا کھٹیال ہے۔ اے؟ ہاں۔ موڑا کھٹیال؟ کھٹیال۔ صحیح۔ موڑا کنیال پرے ہے نا؟ موڑا کنیال پرے ہے۔ صحیح۔ اے موڑا کھٹیال ہے۔ اے اس سائیڈ اے ہیرا موڑا ہونا سی، جی۔ گوئرا ہونا سی، ٹھیک ہے جی، اگے تیلیاں محلہ ہونا سی، اگے او دربار اس نے پرے جیڑا نا پلیالا موڑا ہے۔ ٹھیک۔ باقی اپنے بچپن وچ ظاہر ہے تساں سارا علاقہ تکیا ہویا ہوسی۔ جی ہاں۔ تے کیا کوئی اتنا ماحول معاشرہ ہونا سی، زندگی کیا جی ہونی سی؟ بڑی خوبصورت جی زندگی سی، مطلب اتھا اچھنے جانے سا، ہر پاسے بندے رونق لگی رہنی سی، جان پچھان دکان ہونی سی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، جدھروں اچھو جاؤ بڑے نکے نی عزت ہونی سی، ہر بندے نال میل جول ہونا سی۔ جی۔ ٹھیک ہے۔ او ہن دور، او یاداں جناب جلے اچھنیاں ہوسن، سو ایموشنل تاں ہونے ہوسو۔ کیا خیال ہے؟ جی، واقعی وہ گل ہے، پھر جتھے ہن اساں پانی کوئی نہیں ہونا، بن اچھنے آں، جی۔ کوئی اتھے بندہ نہیں، کوئی نہیں سمجھے، کوئی ویرانہ آ۔ بالکل۔ ٹھیک ہے، پھر وہ چیزاں کہ اساں کی یاد اچھنیاں کہ اساں اس بندے نے اتھے ملنے ہونے ساں، سلام دعا ہونی سی، اتھے بہت اچھے بندے رہنے سن۔ یہ گل ہے۔ ٹھیک ہے، تے اج وہ جانا اتھے کوئی بھی نہیں۔ صحیح۔ ٹھیک ہے، وہ بھی کوئی اتفاق ملاقات ہوئی جائے، ہوئی جائے، مطلب کہ وہ بندے اساں کی نہیں لبنے پے۔ بندے نہیں لبنے۔ مین چیز جناب، جی ہاں۔ جنہاں اتنیاں جگہ ٹکیاں رہنیاں، ہر چیز، کوٹھیاں بنگلے ٹکے رہنے نے، بندے نہیں رہنے۔ ریلیٹیو ہونے، کوئی کلاس فیلو ہونے، کوئی سنگی دوست ہونے، مطلب ہر ایک طریقے نال بندے نا رشتہ ہونا، اچھے جان ادھر ادھر محلے گراں نال، ٹھیک ہے۔ پھر کئیاں نال کس طریقے نال ہونا بندہ، پھر وہ ہر بندے نال ملنا جلنا اتھے لگا رہنا سی، ٹھیک ہے۔ تے او مطلب کہ ہن اج بندے جیسا کہ نیو ٹاؤن گئے ٹھی، کوئی کدھر گئے ٹھی، کوئی کدھر گئے ٹھی، کئیاں بازار وچ گئے، کئیاں جگہ، کوئی کدھر، لیکن ہن سمجھ کے او اساں انہاں کی چیزاں خالی مس کرنے آں۔ ٹھیک ہے، او نہ بندے لبنے پے، نہ او جگہ لبنیاں، نہ اس طریقے نال او ماحول ہے۔ بالکل، او ماحول نہیں رہیا۔ بالکل ویرانہ ہوئی گیا نا۔ کافی جناب ناں بجھیا سی موڑا کنیال نا، اور اسپیشلی پہلے اساں آئے ہاں نا، اساں جناب ادھر گلیاں یا لوہریاں نیاں گلیاں تے یا موڑا کنیال نیاں گلیاں، ٹھیک ہے، کوئی انہاں نی سمجھ نہیں لگنی کدھروں کدھر جانیاں۔ یقین کرو کہ ادھا گھنٹہ اساں ادھر وچے بھٹکنے رہے ساں، کہ راہ لوڑنے پے ساں، ٹھیک ہے۔ صحیح۔ تے باقی ماشاءاللہ آبادی نے گل کرن کہ بڑی آبادی ہے ادھر زیادہ۔ موڑا کنیال نے اندر کیڑی برادری ہے زیادہ؟ ساری جگہ زیادہ جٹ دار زیادہ ہے جڑے نا۔ ٹھیک ہے۔ ہاں، باقی بھی تقریباً ہر طرح نے ہے نا۔ اے ادھر نے لوک جڑے ادھر پرانے ادھر رہے سن یا کدے ہور، باہروں بھی کافی، باہروں بھی کافی آئے سن۔ ٹھیک ہے۔ تمہیں پتہ ہے اتھا اس ٹائم جڑا نا، موڑا کنیال 10% سمجھو اتھا بیسک بندے سن، باقی باہر نے بندے۔ اچھا۔ ٹھیک ہے۔ کوئی جگہ خریدی تے مکان خریدی تے؟ نہیں، کوئی زیادہ تر اصلی چ باہر گئے ٹھی۔ ٹھیک ہے۔ انگلینڈ لگے جانے، ٹھیک ہے، مکان ہاں بنتے، ظاہر اتھے پیچھے پھر جانے یا بندے چھوڑی جانے۔ بندے چھوڑی جانے، کوئی باہروں جانے، پہاڑ آلی سائیڈ لوک اچھنے۔ صحیح۔ او پھر جانا زیادہ تر جانا۔ پھر یہ مسجد سے دسنے آں نا کہ مسجد نے کیا کوئی حالات شہید ہو چکی ہے یا پراپر جناب، یا نماز جتھا ہونی ہے یا؟ نماز بندے نے اچھا ہے تو صاف صفائی تو میں نماز پڑھنے۔ ٹھیک ہے۔ چلو اچھا جناب، یہ بھی دسنے آں۔ بسم اللہ۔ ماشاءاللہ ویورز، جس طریقے نال اساں منگلا ڈیم تکنے آں، اچھنے آں، اساں ایکسپیکٹ نہیں کیتا سی کہ جناب، ماشاءاللہ جڑا ماحول معاشرہ ہے، تکنے اس ساون نا مہینہ گھاہ وغیرہ تو ہونا ہی ہے، لیکن پھر بھی جیسا کہ انہاں دسیا نا کہ ادھر لوک اچھنے صفائی وغیرہ کری اتھے نماز ادا کرنے۔ اچھو، اندروں تساں دسنے آں۔ بسم اللہ۔ جناب چیک کرنے، ماشاءاللہ۔ اے اللہ تعالیٰ نا گھر، جڑا کہ ماشاءاللہ اللہ تعالیٰ اس کی سلامت رکھیا ہے۔ اور بالکل تساں اندازہ نہ لائی سکنے کہ اتھا ڈیم اچھنا ہونا ہے۔ ماشاءاللہ چیک کرو، باقی مزید باہر انشاءاللہ سے مل کراں۔ یہ پوڑیاں اپر جانیاں، ٹھیک ہے۔ اس تک اور اس نے بعد اکثر مسجداں وچ اک کمرہ ہونا وا جیہڑا اکثر حافظ صاحب نا، اے تساں تکنے ہوسو۔ ٹھیک ہے، اور اے ویو ہے ساری مسجد نا۔ میں اک ہور چیز فرسٹ ٹائم تکی ہے کہ وضو کرنے نی جگہ ہے نا، اتھے جب پانی نا سسٹم ہونا سی، اتھی اے ٹینکی بنائی نے۔ اے تکو نا کہ لمبی ساری اک ٹینکی ہے اور اتھی نال ٹوٹیاں لگیاں نے۔ اگر گہرا سی تو دسو نا کہ اج کل تاں خیر سمپل ٹوٹیاں اور اپر ٹینکی ہونی ہے چھتا پر، لیکن اے تکنے ہوسو کہ اکثر پرانے لوکیں پتہ ہوسی کہ اس طریقے نال پہلے نظام ہونا، ہن وی ہونا ہوسی، لیکن میں پرسنلی میں دساں کہ میں پہلی دفعہ تکیا آیا، ٹھیک ہے۔ اے ٹینکی تکی اور نال جیہڑیاں تکو اے ٹوٹیاں کہ اتھا لوک بہی تے وضو کرنے رہے اور اتھی جناب ڈائریکٹ پانی اچھنا ہونا سی۔ اے لگی ہے، وال لگے ہے نال آٹھ۔ جناب چیک کرو، گہرائی چیک کرو، اس سیریز نے ترے اپر کھانے۔ مسجد نی تعمیر ہوئی اس نے جناب 1975 وچ، ٹھیک ہے، تکنے ہوسو اے لکھیا ہوا ہے اور کافی پرانی ہے۔ 7 لکھ لا کے لے لاں کداں ویزا سڈنی دا۔ بن میرے بےبے باپو دا دس کون سہارا اے۔ مینوں ویزے نالوں زیادہ میرا پنڈ پیارا اے۔ مینوں ویزے نالوں زیادہ میرا پنڈ پیارا اے۔ او میرا پنڈ پیارا اے۔ میرا پنڈ پیارا اے۔ پاسپورٹ وی بن جوگا، نہیں باہلی ٹینشن جی، پر لگنی بہت ضروری ہے بےبے دی پینشن جی، پر لگنی بہت ضروری ہے بےبے دی پینشن جی۔ کم نہیں کردا بڑا ساڈا سرپنچ نکارا اے۔ مینوں ویزے نالوں زیادہ میرا پنڈ پیارا اے۔ مینوں ویزے نالوں زیادہ میرا پنڈ پیارا اے۔ جناب والا، موڑا کنیال نال بن موجود ہاں اور اک چاچا جناب اتھا بیٹھے ہوئے نے، کوئی ڈوراں تیار کری رہے۔ انہاں کو پچھنے آں جناب، کیسیاں ڈوراں چاچا؟ لنکاں تے۔ جی؟ لنک بنانے۔ لنک؟ ہاں۔ اے مچھیاں پوڑنے واسطے۔ صحیح، زبردست۔ گیرا اچھو ذرا۔ تے اے چیک کرو۔ ٹھیک ہے۔ اے فوٹو کڈی کنا۔ اے کنیاں تیار کری کنے ہو اک دن وچ؟ اک دن کری کنے۔ ساریاں؟ پھر اگے آپے پوڑنے ہو، اگے دینے ہو، کسے بیچنے ہو؟ آپو کھانے ہو۔ مچھیاں پوڑی تے۔ زبردست۔ ہاں۔ اس لئی نا مچھیاں پکڑانیاں صحیح نا۔ ہن جناب منگلا ڈیم بالکل کول آئی رہیا نا، تے پہلے تیاری کری رہے۔ اک دن نال تیاری ساری کرسن نا۔ کل تو انہاں نا جیہڑا اے جناب مچھیاں پوڑنے دا سارا سسٹم ہے، فشنگ، اے سٹارٹ ہوئی جاسی۔ اے چیک کرو ہن، ڈور شور لائی وی نے۔ اور اس ٹائم فل جناب دیسی ماحول ہی بیٹھے ہوئے نے۔ ککراں نی سامنے آ۔ او جگہ تساں تکنے ہوسو نا، اک واری اساں اتھے گئے ساں، اک قبرستان ہے، نال اک کھوہ ہے۔ جنہاں پچھلے ویڈیو تکی ہے نا، موڑا کنیال، انہاں پتہ ہوسی کہ اساں بالکل اس نے کول گئے ساں۔ او جناب پانی نے اندر آئی چکیا آیا۔ اور مزید نیکسٹ ڈے وچ تکنے آں، اے مزید جیہڑا نا آبادی کول جا جاسی، ٹھیک ہے، تقریباً اور 4-5 فٹ گنجائش ہے۔ اور 400 نہ جا۔ جی جاسی پانی۔ او کتھے لگی؟ کتھے؟ او تکی رہے ہو تو۔ کوئی کو لگی، کو لگی۔ اچھا، اتھا جی آسی۔ ہاں، ہاں۔ ٹھیک ہے، اے جیہڑی باڑی ہے نا، تقریباً جناب پانی نے اندر ہوسی، اے باڑی اتھا جیاں پانی اس نے جس جگہ میں کھلتا ہاں۔ السلام علیکم۔ کیا ناں تساں نا؟ حماد علی۔ حماد علی، کچھ لیو؟ او پراؤ کی تکنے آں۔ پرا کتھے آ؟ کوئی پتہ نہیں۔ ٹھیک ہے، ڈیما دور رہنے ہو نا؟ کتھا ہے سن گھر، کتھا ہے نا؟ او اپر۔ اپر ہن۔ تے ادھر ڈیما دور رہنے ہو نا، پچھے تاں نہ جانے۔ ڈیما نے کول نہیں جانا، ٹھیک ہے نا؟ کیونکہ اج کل نکے نکے جے بچے نا، او کھینے کھینے وچ وڑی جانے ن۔ تے زیادہ تساں پتہ نا، ڈوبی جانے ن، ٹھیک ہے؟ ڈیما کول نہیں جانا، ہن ڈیم بالکل سا کول اسی ن۔ تے اس نوں جتنا ہوئی سکنا بچنا ہے، ٹھیک ہے؟ حال ہی ایک اور میں کیا نا پرانی سننے یاد تازہ کیتی جائے۔ اس گراں وچ فی الحال جناب جیہڑا ایک کنواں آیا، کافی پرانا کنواں آیا، او جناب فی الحال وی یوز وچ ہے۔ تکنے ہوسو چودھری بہادر خان مرحوم، انہاں اس نی بنیاد رکھی سی 1952 وچ، ٹھیک ہے۔ تساں اندازہ لائی گھنو کہ کتنے سال پرانا آ اور کافی پرانا آ۔ اپروں ایک واری اس نا اندروں وزٹ کراؤ نا، ٹھیک ہے۔ اجے وی اتھوں لوگ جڑا پانی یوز کرنے، اور مین جڑی چیز ہے نا او، ٹھیک ہے، جلنے آں تو او دسنے آں کہ اس نے نال اسپیشلی پہلے لوگ کنے ہونے سے پانی، ہن تے خیر موٹراں بئیاں سنے نا، او سے دسنے آں۔ اچھو۔ اے جناب دروازہ لایا ہوا بچیاں نی سیفٹی واسطے، ویسے وی اتھا اپر کور کرتے ہیں، لیکن پھر وی اے اچی جگہ بنائی ہوئی نے۔ اور اے جڑی مین چیز ہے جڑی میں تساں دسنا چاہنا سا، ایک اے آ اور ایک اے، ٹھیک ہے۔ اے جناب پھیری نا، تے ہن تے خیر بدھے آنے نا، پھیری تے پہلے پہلے جدوں موٹراں نہیں ہونیاں سن، اولا اتھوں پانی کنے ہونے سن۔ ٹھیک ہے، تساں دسنا میں تے اس طریقے نال اولا اے پلیٹ کون لگی ہوئی سی، اے تکنے ہوسو، ٹھیک ہے۔ او تاراں اے جڑیاں نا یوز کیتیاں نے، آئی تھنک اے ٹیلی فون نی تار نہیں ہونی جناب، ٹیلی فون تے ہن ختم ہوئی چکے نے، جڑے گھر کرے ہونے سن تے لوائے نے نا، ختم ہوئے نے ٹیلی فون۔ اولا تاراں کافی جناب سپیئر ہوئی گیاں سن، ٹھیک ہے، لوکاں کول، لوکاں لوائی تے جناب گھر کر رکھی ہوئی سن، خاص کری مضبوط اتنی ہونیاں نا، تے اجے وی کچھ لوگ یوز کرنے۔ اور اس نا ایک بدھیا ہونا اس نے رسا، ٹھیک ہے، ہتھ بالٹی ہونی سی، اور جسلے اسی پھیرنے ہونے سی نا، اس طرح رسا پلیٹن ہونا سی، تے بالٹی اپر آئی جانی ہونی سی۔ تے باقی کچھ کھلاں وی، ٹھیک ہے، یوز کرنے رہے، اس نے پانی کرنے رہے، اور زیادہ بالٹیاں وغیرہ نال لوگ کرنے رہے پانی، ٹھیک ہے۔ ایک پرانی یاد ہے، کافی جناب، کافی پرانا ہے، کھوہ وی کافی پرانا، اور جیہڑا محلہ ہے نا، اور اے پرانے پرانے گھر تکنے ہوسو، اس سائیڈ اگر مارو، اے پرانا گھر ہے، اے وی اسے جناب اسے دور نا ہے۔ جی ویورز، ہن میں بالکل موڑا کنیال نے گراں نال موجود ہاں، اور اے جڑی دیوار سو تکنے ہن اتھے نال آنن کہ اتھے نال پانی اچھنا ہونا وا، ٹھیک ہے۔ اور تکنے سو کہ ڈیم تقریباً اس نے کول آئی چکیا ہے، اور تقریباً ہفتے ہے، جی ہاں، ٹھیک ہے، نال بالکل منگلا ڈیم بالکل فل ہوئی جاسی، ٹھیک ہے۔ اج نی ویڈیو بنانے دا مقصد وی اے سی کہ لیٹسٹ اپڈیٹ تساں دئی سکاں کہ موڑا کنیال نی کیا کچھ ہے، کیونکہ پہلے میں جسلے ویڈیو بنائی سی نا، اولا میں تساں دسیا سی کہ انشاءاللہ جسلے منگلا ڈیم اسی نی اس نے کول، اولا وی تساں دساں۔ تے باقی ادھر نے ویورز وی جڑے خاص کری جڑے می تکنے ہونے ہن، انہاں کی وی دسیا ہے، اور خاص کری اے جڑا تساں گراں تکنے ہونا، ادھر نے جناب کافی جڑے ویورز ہن، او جناب تکنے ہونے ہن، اور امید کرساں کہ اج نی جڑی ویڈیو ہے سو پسند آئی ہوسی۔ مزید ایہہ جی ویڈیوز اور ولاگز تکنے واسطے ماڑا یوٹیوب چینل انیس اسکواڈ کی سبسکرائب کری گھنو۔ ملنے ایک نوی ویڈیو وچ، اپنا بہت سارا خیال رکھے، تے اساں دعاؤں وچ یاد رکھے۔ اللہ سوہنے حوالے۔